بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد باب تفسير التوحيد شهادة أن لا إله إلا الله يولدتن تفسير ياينو يالنو تعليق لاينو مسألة يقومنو فتنا رجل قراءة في قرتي العيون من لاينو يقومنو طيب هل درسنا تعليق نعم طيب هل درسنا قال الشارح رحمه الله وفي هذه الآية زاون قرانو آية لاي أن المدعو لا يملك لداعيه كشف ضرر ولا تحويله من مكان إلى مكان ولا من صفة إلى صفة مدعو قد اسم المفعول ناجبا قل ادعوا الذين زعمتم من دونه فلا يملكون كشف الضر عنكم ولا تحويلا من سورة الإسراء آية تفسير للشهادتين أمتتوال شهادة أن لا إله إلا الله سلزي الزج أنكس إسراء لا يتذكرت أنكس من الردال لنار أن المدعو في هذه الآية ملو خبر مقدمنا أن المدعو ملو اسم خبر نزو أن مبتدا مؤخر هنا سلزي الزه آية وست من الله تتري أكال كالله ليلة درسوا لن يمبال أكال لا يملك ما يملك مهونو على الزه آية وست لداعيه لم يتأرى وكال كشف ضرر ضرم ضررم ضيرم تكرارابين چنگر مجلسن ما يملك مهونون كآية ونردوالله ولا تحويله يعني ضرر مجلس وكرتو ما الزاورم عندما يشيل عندما يملك من مكان إلى مكان كان دبوتا ودان دبوتا ما الزاور عندما يشيل دور چگر بمتا كالله ليلا متراكان چگرون مجلسم ما يشيل ያን ዱርም ከአንድ ቦታ ወደ ሌላ ቦታ መዘወርም ማስቀየስ እንደማይችል ከአያው እንረዳለን ولا من صفة إلى صفة ولا تحويله من صفة إلى صفة ከአንድ ባህሪ ወደ ሌላ ባህሪ የሚያጋጥምህ ችግር ከበድ ያለ ቢሆን እሱ ምን ማድረግ አይችልም ቀለል ሊያደርግልህ አይችልም وبالعكس ስለዚህ ይሄን ሁሉ የሚችለው አላህ ብቻ ነው ولو كان المدعو نبيا أو ملكا متر وكال نبي بهون ملك بهون نبي راسه لا يملك كشف الضر وكذلك لا تحويل الضر من مكان إلى مكان أو من محل إلى محل أو من صفة إلى صفة وهذا يا بابا يقرر يا صدق البطلان دعوة كل مدعو من دون الله كالله ليلا لم يتراكال الترار باطل مهنون يا صدقال كائنا من كان يا متراكال معلم بيون لأن دعوته دعوة غير الله تكون داعيه أحوج ما كان إليها إن كالله ليلا لنا كالمتارات نبي بيون ولي بيون ملك بيون ليلا بيون إن تتعريون تكدوالك نميلو በጣም በሚያስፈልገው ሰዓት መቼ ነው በጣም የሚያስፈልገው ያጀባ يوم القيامة የሚመጡ አያቶች ይፈስሩልናል يتبرأ المتبوعون من الأتباع አናውቅም ይላል የዛ ጊዜ እንግዲህ ስጣጣራው የነበረው ነገር እዛ አህወጅ ማተኩን በጣም በሚያንገበግብህ በመትፈልግበት ሰዓት ይከዳሃል لأنه أشرك مع الله من لا ينفعه ولا يضره الله قاس لا شارك ما يتقمونم ما يقوداونم وهذه الآية أو نتقرأت وانكس تقرر التوحيد ومعنى لا إله إلا الله عندنا معنى لا إله إلا الله أن توحيد عندنا من عطف المرادف أو من عطف الدال على المدلول يالنسن لو ينورنون سلزي ይሄንን ተፈስርልናለህ እና ከአላህ ሌላ ያለና አካል ማንም ይሁን ማን ድረስልኝ ብሎ መጣራት ሽርክ እንደሆነ
آيوا ስለምታብራራ معنى لا إله إلا الله ما هو تفسير كذب كلنا. وقوله تعالى أولئك الذين يدعون يبتغون إلى ربهم الوسيلة قرين نزام يقزواቸው የሚያመልኳቸው ወደ አላህ Subhanahu Wa Ta'ala መዳረሻን መቃረቢያን ይፈልጋሉ ይላል። ሰዎች ይደርሱልናል ብሎ ኢሳን የሚያመልክ አለ፣ እናቱን የሚያመልክ አለ፣ መላእክቶችን፣ ነቢያቶችን፣ ሷሊሖችን ደጋግ እነዚህ አካሎች እንኳን ሊደርሱ ሌላ ሊገዛቸው ቀርቶ እነሱ ራሳቸው ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ኢባዳ በማድረግ ከሽርክ በመራቅ ተውሂድን በመተግበር ወደ አላህ Subhanahu Wa Ta'ala መቃረቢያ ይፈልጋሉ። እዝነው ቅድም የተባለው ተዕሊቅ ያለው ልብ እንላለን في قرة العيون أي أولئك الذين እነዛ ማለት ነው يدعوهم أهل الشرك የሽርክ ባለቤት የሚያመልኳቸው የሚጣሯቸው ممن لا يملك كشف الضر ولا تحويله ችግርን ጭንቅን መግለጽ ከማይችሉ አካሎች ከቦታ ወደ ቦታ ከባህሬ ወደ ባህሬ መቀየርንም የማይችሉ من الملائكة تفسيرناتك من التفسيري كملائكة የሚሆኑ والأنبياء والصالحين كالمسيح وأمه والعزير እነዚህ فهؤلاء دينهم التوحيد እነዚህ ሰዎች የሚያመልኳቸው የነዚህ ሰዎች የነዚህ አካሎች ዲን ተውሂድ ነው። وهو بخلاف من دعاهم من دون الله كالله ሌላ በሚጠሯቸው ሰዎች ግልባጭ ናቸው። እነዚህ የነዚህ ተውሂድ ነው። የነዛ የሚጣሩት ደግሞ ዲናቸው ምንድነው የተባለ ነው? ሽርክ ነው። الدعاة የሚጣሩት አካሎች አዳዑና على الشرك والمدعوون على التوحيد. ووصفهم بقوله يبتغون إلى ربهم الوسيلة أيهم أقرب. الله سبحانه وتعالى نزل مترتنا قال اندي بمالت وصفاتቸው فيطلبون القرب من الله ودا الله مقاربن ይፈልጋሉ። يبتغون ማለት እንግዲህ يطلبون ብለው እየፈሰሩልን بالإخلاص له لله عباداتቸውን ጥሪት በማድረግ وطاعته فيما أمر ያዘዘውን በመፈጸም وترك ما نهاهم عنه يكلكلاچون كسو يكلكلاچون بمتاو. واعظم القرب التوحيد كقربوች ወደ አላህ ከመቃረቢያዎች ቁርባቶች በአጠቃላይ اعظم የላቀው ተውሂድ ነው አሉ። እንግዲህ ቁርብ ከጉረፍ የቁርባ ጀምዕ ነው። طيب ቂረብ ካልን ደግሞ ሌላ ይሆናል። ቁርብ ካልን መስደር ይሆናል። ስለዚህ واعظم القرب ብለን ነው የምንፈስረው የቁርባ واعظم العبادات التي يتقرب بها الى الله سبحانه وتعالى ማለት ነው። ቂረብ ካልን ደግሞ የቂርባ የቀርበታ ማለት ይሆናል። ቆዳ ውሃ የሚያዝበት ቆዳ አንዱ ቂረብ ይባላል። ብዙ ሲሆኑ ቂርባ ይባላል። ቂረብ ይጀምዓል። طيب ስለዚህ واعظم القرب التوحيد الذي بعث الله به انبياءه ورسله ነብያትና رسሎችን አላህ ያላከበት ተውሂድ እሱ ነው اعظم القرب. واوجب عليهم العمل به በነብያቶች በሩሱሎች ላይ በተውሂድ መስራትን ግድ አረገባቸው። والدعوه اليه ወደሱ መጣራትን وهذا الذي يقربهم الى الله اي الى عفوه ورضاه የሚያቀርባቸው ይሄንን ተውሂድን መስራታቸውና ራሳቸው ተግብረው ወደዛ ሰዎችን መጣራታቸው ነው። طيب ووصف ذلك بقوله يرجون رحمته ويخافون عذابه. ይህን ሲያደርጉ ደግሞ ከአላህ Subhanahu Wa Ta'ala እዝነቱን የከጀሉ ሲሆኑ ቅጣቱን የፈሩ ሲሆኑ ነው ወደኔ የሚቃረቡት ይላል አላህ Subhanahu Wa Ta'ala. فلا يرجون احدا سواه ولا يخافون غيره. ከአላህ ሌላ ማንንም ተስፋ ያረጉም ከአላህ ሌላ ያለንም ማንንም አይፈሩም። وذلك هو توحيده توحيد الله ማለት ይሄ ነው. لأن ذلك يمنعهم من الشرك كشرك كلكلاچዋል توحيداቸው. ويوجب لهم الطمع في رحمة الله والهرب من عقابه. يا الله رحمة تسفى እንዳረጉ ያሰብትላቸዋል። كالله عقاب مششንም هرب هروب معناهما واحد. والداعي لهم እነዚህን አካሎች የሚጣራ
والحالة هذه የነሱ ሐለት አሁን ባለንበት በብራራንበት ሆኖ ያለ እነሱ ለአላህ ቀና ደፋ ያሉ በአላህ ተውሂድ አላህን እየተገዙ የአላህን ረህመት ከጅለው የአላህን አዛብ ፈርተው ሐለታቸው ይሄ ሆኖ ያለ እነሱን የሚጣራ አካል قد عكس الامر ነገሩን ምን አረጋዋል ገልብጦታል وطلب منهم ما كانوا ينكرون من الشرك بالله في دعائهم لمن كانوا يدعونه من دون الله ስለዚህ እንግዲህ ይሄንን ግልብጥ በጣርጓል እነሱ ኢንካር የሚያረጉትን ነገር እሱ እየተገበረ ነው ያለ ففي معنى قوله እዛ አያ ውስጥ እንግዲህ ድምነን ምን የሚላለ እንዴ ማለቱ ማዕና አለ ويوم القيامه يكفرون بشرككم እነዛ ያጋራችኋቸው አካሎች يوم القيامه እናንተ እነሱን በአላህ በማሻረካችሁ ይክዳሉ ሸይጣንም እኮ እንደዛ ነው የሚላቸው ሸይጣን ምን ይላል ኹጥባ ናሪያ ይላሉ አንዳንድ አይማዎች እዛ እንግዲህ ጀሃነም የሚያረጋው ኹጥባ አለ ሸይጣን في سوره ابراهيم ተዘክሯል ابراهيم ነው ራዕድ ነው ያለው አያዋቸው وقال الشيطان لما قضي الامر ان الله وعدكم يا الله وعدين من دينه ملا يا شباب وعد الحق ووعدتكم ملا يسنس من قالوا ان الله وعدكم وعد الحق ووعدتكم فاخلفتكم وما كان لي عليكم من سلطان الا ان دعوتكم فاستجبتم لي ما ترجال نبرني مكونم فلا تلوموني ولوموا أنفسكم ما أنا بمصرخكم وما أنتم بمصرخي إني كفرت بما أشركتموني من قبل سلزي أهونم النزس سيملكوا ينبروا ستاقروا ينبروا يدرس اللنيال يالك ستلو عبدوية بدوية من يالك متلو هلو بياك كبابي هلو ويوم القيامة يكفرون بشرككم والله كدال أناكم عندما أياكم ما ياكم مال سلزي ይሄ ማዕና አለበት وقوله ومعنى قولهم على الزهايا لاي واذا حشر الناس كانوا لهم اعداء وكانوا بعبادتهم كافرين حشر ማለት መሰብሰብ ማለት ሰዎች يوم القيامه የሥራቸውን ምንዳ ለማግኘት ሲሰበሰቡ ጥላቶች ይሆናሉ አምላክና ተመላኪዎች ጥላትስ በርሳቸው አዕዳ ይሆናሉ وكانوا بعبادتهم كافرين النسن بمملكاتቸው ደግሞ የሚክዱ ይሆናሉ استبرأ الذين اتبعوا من الذين اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الأسباب وقال الذين اتبعوا لو أن لنا كرة እዛ ሲክደው በተመለስ ወደ ዱንያ ምንድነው የሚመኙት كرة مالت رجع مالت بيتملس فنتبرأ منهم كما تبرأوا منا إذا علاقهم اندالج ودى دنيا تملش ينيم السن مجزاتين تجي كسو تارجي ما نبتجزا إلا الله بتشأنا بتشأ تجزيتشي يتوحيدين جزاء يا انقدي يلا الله سبحانه وتعالى ومن ورائهم برزخ إلى يوم يبعث زلزي يا شباب الله سبحانه وتعالى كزي جمرو እዛም የሆነው ነገር ሁሉ አብራርቶ ሁጃ አቁሞብናል አላውቅም አልሰማሁም አይሰራ ለምን አልተማርክም ለምን አልሰማህም ስለዚህ ይሄ አለ وفيه الرد على من ادعى ان شرك المشركين انما هو بعباده الاصنام ጣዖት ስለሚያመልኩ ነው በሚሉ ሰዎች ላይ አያው ላይ ረዳ አለበት وتبين بهذه الآية أن الله تعالى أنكر على من دعا معه غيره كذا آية تبررالن الله سبحانه وتعالى إنكار ما درقوا السجار ليلانا كالبتت أرنا بتجزاك هالله يا غير من الأنبياء والصالحين والملائكة ومن دونهم أنبياء مهونو دقاقوة مهونو ملائكة مهونو كالنسبة أيال لما كالبيو وأن دعاء الأموات والغائبين لجلب نفع أو دفع ضر هو من الشرك الأكبر الذي لا يغفره الله ذا يا من الرداء انقدي أمواتوچي مطارات درسوا لي مالا يللون روك يالوتن مطارات من دنو من الشرك الأكبر مهونون ان الرداء لنا اللهم يمروا شركنا
وأن ذلك ينافي ما دلت عليه كلمة الإخلاص لا إله إلا الله يسوان معنا يصرر عليه المادرب. فتدبر هذه الآية العظيمة يتبين لك التوحيد جني لك تكبرت أنكس أستنتنا تردع يتوحيد ترقوم قلس وتعالها وما ينافيه من الشرك والتنديد فإنها نزلت في من يعبد الملائكة والمسيح وأمه أي أم المسيح والعزير فهم المعنيون بقوله أو يتزرزروا قل ادعوا الذين زعمتم من دونه فلا يملكون كشف الضر عنكم ولا تحويلا بمالت يتكسروا النزاهون يتزرزروا تناچو النسون بميغزو سوچ لاي نو آيا سببا بزانه يورديو ثم بين تعالى أن هؤلاء المشركين قد خالفوا من كانوا يدعونه في دينه النزه مشركوች እነዛን የሚጠሯቸውን አካሎች እነ ዒሳን እነ መላእክታን እነ ነብይን እነ መርየምን እነሱን በዲናቸው ኸልፈዋል እነዛ የሚጠሩት ዲናቸው ምንድነው ነው ምንለው ተውሂድ የተጣሪዎቹ ደግሞ ምንድን ሽርክ فقال أولئك الذين يدعون يبتغون إلى ربهم الوسيلة እነዛ የሚገዟቸው የሚጠሯቸው ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ተቀርበን ይፈልጋሉ ዒባዳ በማድረግ وقدم المعمول لأنه يفيد الحصرة إلى ربهم ያለውን ያስቀደመው ስለዚህ ነው يعني يبتغون إلى ربهم الوسيلة لا إلى غيره ወደ ጌታቸው ብቻ إلى ربهم ያለው የቀደመው ለዛ ነው وأعظم الوسائل إلى الله تعالى التوحيد الذي بعث به الله أنبياءه ورسله كوسائلوች ከመዳረሻ ሁሉ ወደ አላህ መቃረቢያ ተውሂድ ነው ያ ተውሂድ ሁሉንም ነብዮችና ሩሱሎችን አላህ ያላከበት የሆነ وخلق الخلق لاجله ፍጡራኖችንም አላህ Subhanahu Wa Ta'ala የخለቀው ለሱ የሆነ وما خلقت الجن والانس الا ليعبدون ومعنى يعبدوني من بلن فسرنا الأصول الثلاث ليوحدوني وهو تفسير الحبر والبحر بن عباس سلزه السنة وأكبر الوسائل ومن التوسل إليه من التوسل إلى الله التوسل بأسمائه وصفاته كما قال تعالى ولله الأسماء الحسنى فادعوه بها وكما ورد في الأذكار المأثورة من التوسل بها في الدعوات كقوله صلى الله عليه وسلم اللهم إني أسألك بأن لك الحمد لله እንግዲህ ኢዕራብ ወጅህም ቢኖረው الحمد لك يا أن خبر مقدم ሆኖ الحمد اسمها مؤخر ይሆናል ምስጋና ላንተ ስለሆነ በሱ እንግዲህ ተወስየ ጠይቀሃለሁ لا إله إلا أنت ይሄ ነው እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala በዚህ በተውሂድ ተወሱል ይያል المنان بديع السماوات والأرض منان المعطي شر بديع السماوات والأرض مالت ደግሞ ሰማይና ምድርን ያለ مثالا سابق የፈጠርክ የሆንክ ጌታ በስሙ ምን ያረጉ ነው በባህሪያቱና በስሙ ተወሱል ይያል يا ذا الجلال والإكرام وقوله اللهم إني أسألك بأنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد وغير ذلك من الأعمال الصالحة الخالصة التي لم يشبها شرك قد الشرك يلتقلقلات بالأعمال الصالحة إن الزي سوسوج قصام مال بأسماء الله وصفاته توسل الجلال أما بالمخلوقين ما ينقرنا فالتوسل إلى الله هو بما يحبه ويرضاه لا بما يكرهه ويأباه ودا الله توسل የሚደረገው الله በፈቀደውና በወደደው ነገር ነው الله በማይፈቅደውና الله እምቢ በሚለው ነገር من الشرك الذي نزه نفسه عنه بقوله الله እንግዲህ ራሱን ከሽርክ ነፍሱን አጥርቷል ምን በማለት سبحان الله عما يشركون الحشر እንግዲህ اواخر الحشر ነው سبحان الله عما يشركون ከሚያጋሩት الله የጠራ ነው وقوله وسبحان الله وما أنا من المشركين قرأناها قريبا وقوله في الإنكار على من اتخذ الشفعاء قل أتنبئون الله بما لا يعلم في السماوات ولا في الأرض سبحانه وتعالى عما يشركون الله تنقروا تعالاتشو بمريتنا بسماء السماء يوقعاتشو نورو
እናንተ ታሳውቃላችሁ ወይ አላህ ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ራሱን ከሽርክ ያጠራል ነፍሱ وأمثال هذه الآيات في القرآن كثير يأمر عباده بإخلاص العبادة له وينهاهم عن عبادة ما سواه ويعظم عقوبته عقوبة الشرك دقم الله سبحانه وتعالى كبر كما قد جرى على الأمم المكذبة للرسل እንግዲህ ሩሱሎችን ያስተባበሉ ሰዎች ቂሷ ቁርአን ላይ ብዙ አለ ምን እንዳጋጠማቸው በዱንያ አዛም ምን እንደተዘጋጀላቸው فيما جاءوهم به من التوحيد والنهي عن الشرك ሩሱሎቻቸው ነቢያቶቻቸው እንግዲህ ተውሂድ ይዘውላቸው መጡ ከነህይ ከለከሏቸው አስተባበሉ ምን እንዳጋጠማቸው አላህ Subhanahu Wa Ta'ala ዕቁባቸው ከፍ ያለ ከበድ ያለ መሆኑንም ተናግሯል فأوقع الله تعالى بهم ما أوقع أبهمه للتهوي الله سبحانه وتعالى በእነሱ ላይ ያስወደቀውን عذاب አስወደቀባቸው كما قد جرى طيب كقوم نوح وعاد وثمود ونحوهم فإنهم عصوا الرسل فيما أمروهم به من التوحيد كتوحيد عززواتشون عمسوا بيالو وتمسكوا بالشرك وقالوا لنوح ما نراك إلا بشرا مثلنا وما نراك اتبعك إلا الذين هم أراذلنا بادي الرأي كذبوا على الله سبحانه وتعالى طوفان مبالمتتو من أرقاج لك يا أمن انجي نجال وطام ስለዚህ እኛም ይሄ ቂሷ ሰመራ አይደለም ዒበር ነው لقد كان في قصصهم عبرة لأولي الألباب وقالوا لهود من قالوا قدموا ምንድነው የሚሉት ኑህን عليه السلام ما نراك إلا بشر مثلنا እኛ እንተና እናይህ ማናውቅህም እንደኛ ሰው እንጂ ሰው ነህ ነብያቶች እኮ ያሰባብ ሰው መሆን ነው የሚገባቸው የምትግባባው ሰው ሲላክልህ ነው ሌላ ካንተ ጂንስ ሌላ ቢመጣ እንዴት ብለህ ትግባባል نعم አትግባብ ولو جعلناه ملكا لجعلناه رجلا الى الله سبحانه وتعالى طيب የምትግባባው እንደዛ ሲሆን ነው ولا لبسنا عليهم ስለዚህ እኛ እንደኛ ሰው እንጂ ሌላ ሆነ አናይህም ደሞ የተከተሉ እነዚህ ደካማዎች ወራዳዎች ናቸው አስተያየታቸው እንግዲህ ምን ይሆነ አሁን እንደሚሉት ማለት ነው ሰዎች ሰለጠን ይላል አልሰለጠኑ ሽርክ የያዘ ሰው الله سبحانه وتعالى في كتابه የሚለው كالانعام بلهم اضل ከንሰሳ በታች ሽርክ የያዘ ያ ሸባብ ይሄንን ቢያንቅም መንኮራኮር ቢልም የትም ቢል ሽርክ የያዘ ሰው اضل من الانعام ከንሰሳ በታች ስለዚህ ከንሰሳ የበለጠ የተሳሳተ እንሰሳ ያ ሸባብ ተخلቀዋል በተخلቁበት ነው ያለው አይታችኋል ያ ሸባብ ልብስ የሚለብስ በሬ ወይ ግመል ፍየል አይታችኋል አላያችሁ እንደዛ ነው አይለብሱም ይበላሉ ይጠጣሉ ይሞታሉ ያንን አልተው በዛው ባሉበት ነው ያሉ እነዚህ ግን የተፈጠሩበትን ትቶ የሚያሻርክ እንግዲህ በሉም አضل የተባለው ለዛል ስለዚህ የድሮዎቹ ማባባል ነው አራዲል ይላል አትባዕ الرسل يهرقلنا ابو سفيان قصه رجم في صحيح الامام البخاري الفال طيب التاريخ يعيد نفسه يلال وقالوا ليهود ما جئتنا ببينه ما سرجا يزهلن على المتهم وما نحن بتاريك الهتنا عن قولك عن انقدي تعليليانات እኛ ምን ይሄን አማላክቶች አንተውም ላንተ አባባል ስንል ማንህናል الله سبحانه وتعالى اخذهم بريح صرصر እንግዲህ كانهم اعجاز نخل خاويه በቅያረገ ላይ ከኛ በላይ ማን አለ ይያሉ ነበር አያውቁም ወይ አላህ Subhanahu Wa Ta'ala አሸድ ቁዋ መሆኑን አለና ትንሽ ጊዜ ሰጣቸው ለሚሆነው አማለሁም ወለም ስለዚህ ኩራተኞች የሚጠብቃቸው ኩፋሮች እንደዛ ነው والعذاب الاخره اخذ اشد من ملبت بوتال وإنا لفي شك مما تدعو نعم عنك وما نحن لك بمؤمنين اتلفال እኛ ላንተ አማኞች አይደለንም አናምንም ካላመናችሁማ ጀዛአላችሁ ጀዛአቸው አጋጠመ ጣይ ስለዚህ የሙሽሪኮችን ዕቁባ አላህ Subhanahu Wa Ta'ala በዱንያ እንኳን ከበድ ያለ አዕظم የሆነ ዕቁባ ነው የሚያመጣላቸው وقالوا لي نعم لصالح الفيونه طيب
وقالوا ليهود ما جئتنا ببينة وما نحن بتارك آلهتنا عن قولك وما نحن لك بمؤمنين هود 53 الآيات كذبوا على قتلوا يالون آيات أنبب يالون وقالوا لصالح عليه السلام عليه الصلاة والسلام قد كنت فينا مرجوا قبل هذا أتنهانا أن نعبد ما يعبد آباؤنا وإننا لفي شك مما تدعونا إليه مريب الآيات هنا مقرات علب سلسة ሁለት ይላል ሁድ አሁን ደግሞ እንግዲህ ሰውየውን የሚያመሰግኑ መሰሉ ሷሊህ አለይሂ ሰላም ሰሙድ ምን አሏቸው قد كنت فينا مرجوا አሏቸው قبل هذا إننا هنا ያመጣውን እኮ ሳታመጣ ተስፋ እንጥልብህ ነበር ብልህ ማህበረሰቡን የሚጠቅም ረጃ ተስፋ ነበረን አንተ ላይ እንዲህ ተበላሽ ወይ ነው የሚሉት እንደዚህ እኮ ነው የሚሉት አሁን የኛ ሰዎች ያጀበው ይሄ ሰውዬ የገባው ዓሊም ምናምን መስሎ እንደ ዋህብያ ሆነ እንደነሱ እዛ ቀብር ሄዳ አፈር ካካካል በላህ ብለው እኮ ወላ እነሱ ጋር ስትሆን ያጀበው ምንም የማያውቀውን ዘረይ على المذاهب الاربعه فتوى ያረጋል ይላል የማያውቀው መስአላ የለም ይላል ተውሂድ ስትነግራቸው ግን ምን ያቃል እሱ አምና ሙሱል 30 ነው ዘንድሮ ሙሱል 30 ይላል አመቱ 30 አመት ከኡሱል 30 ምን የሚወጣ ነገር አለ ያጀባ ኡሱል 30 ማለት እንደ ሸርሕኩት في رمضان الله يجعل في ميزان حسناتنا እዛ ቀብርህ ለህዲህ የምትጠየቅባቸው መሳኢሎች እኮ ናቸው ከዛ ወደ ይተወጣል طيب ስለዚህ መርጁው ነበር ተስፋ እናረግና ለብዙ ደረጃ እንጠብቅህ ነበር ያንን ተስፋችንን ሙጥጥ አርገህ ከኛ አተንሃና ان نعبد ما يعبد آباؤنا አባት አያቶቻችን የሚያመልኩትን ከማምለክ ትከለክለናለህ ሆይ አንተ ከምትጠራን ነገርኛ ተጠራጣሪዎች ነን እርግጠኞች አይደለንም ከዛ እንግዲህ አልአያት አታሊያት እዛው ላይ ጀዛቸው እዛው في نفس السوره الله سبحانه وتعالى ገብዛቸውን አጠፋው طيب وقالوا لشعيب أصلاتك تأمرك أن نترك ما يعبد آباؤنا እንግዲህ من الأنبياء العرب شعيب ይቆጠራሉ እሳቸው خطيب الأنبياء የሚባል ቅጽል ስም ነበራቸው ብለና እንግዲህ خطيب الأنبياء የተባሉት ያሸባብ ምን አይነት ፈሳሃ ቢኖራቸው ومع هذا الكفار مطموسون እምትለውን አንረዳም ማን ነው ይሄን የሚሉት ያሸባብ خطيب الأنبياء የተባሉት ሰውዬ ما نفقه كثيرا مما تقول أنك ما نرد ስለዚህ الله سبحانه وتعالى ያቀናን ይምራል ይሄ ضلال هدى የሚባለው ነገር በአላህ እጅ ብቻ ነው ስለዚህ الله سبحانه وتعالى حواس ተሰጣቸው ነበር አልተጠቀሙም እነዚህን ሁሉ ዕቁባቸው እንዴት እንደሆነ ያንተ ሶላት ደግሞ ያንተ ዒባዳ የኛ በኢፍራር ነው ቂራአችን ሶላቱከ ዋዊቱን አሊፍ አርገን መሳቢያ አርገን ነው ምንቀራት አንዳንዶቹ አሶላዋቱከ ብለው የሚቀሩም አሉ ተሳሳቱ አንልም የኛ ቂራአችን በይብ እና እኛ አባቶቻችን አያቶቻችን የሚያመልኩትን እንድንተው ታዛሃለች ሆይ ብለው እንግዲህ እያቀሉ ነው ጀዛአቸውን ዕቁባቸውን فتدبر ما قص الله تعالى في كتابه مما دعت إليه الرسل وما أوقع بمن عصاه እንግዲህ ሩሱሎች ወደየት እንደተጣሩና ሩሱሎችን ያመጹ ደግሞ አላህ Subhanahu Wa Ta'ala ምን አይነት ዕቁባ እንዳወደቀባቸው እንዳመጣባቸው አስተንትን فإن الله تعالى أقام به الحجة على كل مشرك إلى يوم القيامة بمقصصهم بمترك እንግዲህ حجانا قمال إلى يوم القيامة حجة قمال لي وأما ما ورد في معنى الآية من ابن مسعود الملاحظة النرق بيالهم ما ورد قالوا في صحيح مسلم بلو طرنب هي تفسير يتعلي لنا يا شباب ابن مسعود أثر في أواخر صحيح مسلم على سلا ذي آية سبب النزول أو في معنى الآية كعبد الله بن مسعود يمتوال قال كان ناس من الإنس يعبدون ناسا من الجن فأسلم الجن وتمسك هؤلاء بدينهم እንግዲህ ኢብኑ መስዑድ በዚህ ፈስረዋል ሙስሊም ላይ ያለ ያልን ነው في اواخر الصحيح ታያላችሁ ያለፈ ያሳለፈ አሳልፈዋል ያላሳለፈ እንግዲህ ከ3000 በኋላ ያለ ሐዲስ ነው ስለዚህ እዛ ላይ ይታያል في اواخر مسلم ምን አሉ ጂኖች ነበሩ በፊት ካፊር ሆነው ኩፋር ኢንሶች ይገዟቸው ነበር
እነዛ ጂኖቹ የሚገዙት የሚጠሯቸው ድረስልኝ የሚባሉት ምን ሆነዋል ሰለሙ እና ሰልመው ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ተቀርብ ማድረግ ጀመሩ እነዛ በፊት የሚያመልኳቸው መስለማቸውን ሳያውቁ ይገዟቸዋል معنى الآية أن سبب النزول ينومل وأبابال ملسو يا أما فإنه لا يخالف ما تقدمه يا سالفنون أي يتصرر مسمى موالنجي لمن ما يتصرر وكتباله لأن هذه الآية حجة على كل من دعا مع الله وليا من الأولين والآخرين كما قال شيخ الإسلام ابن تيمية رحمه الله تعالى في هذه الآية وهذه الأقوال كلها حقنا ይሄ እንግዲህ በነዛ ነው የወረደችው ሐቅ ነው በነዛውም በተባለውም ሐቅ ነው ምክንያቱም አልኢብረቱ ምንድነው ምንለው ቢዑሙም الالفاظ ስለሆነ ሁሉንም ታካትታለች فإن الآية ይቻንቀስ ተዑሙ من كان معبوده عابدا لله ያንተ ተመላኪ አንተ የምታመልከው ለአላህ ባሪያ ከሆነ ሁሉንም ኢሳም ሆነ እናቱም ሆነ መላእክቱም ሆነ ጂንም ሆነ ሰውም ሆነ ያንተ معبود عابر لله كونه ሁሉንም الى يوم القيامه የሚመጣውን ታካትታለች سواء كان من الملائكه او الجن او من البشر ይሄ عابر لله የሆነው አካል እንግዲህ ከመላእክቱም ይሁን ከጂንም ይሁን ከሰውም ይሁን معبود عابر لله የሆነን በአጠቃላይ አያዋት መለከትና ታተኩራለች ስለዚህ እኛ عبراتين بمندنا ونومنا لين قاعدة ما وقع اللبن عندنا سوتشكو لكفار يوردون لمن يرجعوا إلى هالمتان لا يهونا يهدا يعني قاعدة راساتهم بممتشاتهم ساعات من يرجعوها يا قال هنا كوا يا شباب قرآن بزاو بنبياتين جزء صلى الله عليه وسلم إننا بكفار قريش جزء أقل قلوتو الزاو من الليون الزاو ليالك قرآن صالح لكل زمان ولكل مكان ميونه أهم بالنا وسيف فسرنا سلزه معنى لا إله إلا الله آية وست على طيب وقوله تعالى أولئك الذين يدعون يبتغون إلى ربهم الوسيلة يبين أن هذا سبيل الأنبياء والمرسلين ولا الله سبحانه وتعالى تقرب مفلك يا أنبياء وجنا يا مرسلوች መንገድ መሆኑን ያብራራል አያው ومن تبعه من المؤمنين أنبياء النار مرسلوችን የተከተለ ካማኞች قال قتادة من الأتباع المعروفين ናቸው እንግዲህ قتادة بن دعامة السدوس تقربوا إليه بطاعته እነዚህ የሚገዟቸው እነዛ ሙሽሪኮቹ የሚገዟቸው ወደ አላህ ተቃረቡ አላህን በመታዘዝ والعمل بما يرضيه እሚያ ወደውን ነገር ደግሞ በመተግበር በመስራት ብለው قتادة ፈስረዋል وقرأ ابن زيد እንግዲህ ኑስኻና ያለን ሁሉም ኑስኻ እንደሆነ ያስቸግራል የኛ ቀራራችን እንግዲህ ያ شباب اولئك الذين يدعون بيعنا አሁን እዚህ ላይ በምን ጻፈ እናንተ በታ የጻፋለ የለም نعم የለም ስለዚህ يدعون ከሆነ የኛ ቀራር ነው ያልን ነው የተፈለገው ደግሞ ምን መዝከር ነው ሌላ ቀራር ስለዚህ ተድዑና ሙኻጠቦች እነዚህ የሚያሻርኩት አካሎች ናቸው اولئك الذين تدعونهم ነው እናንተ የምትገዟቸው የምታመልኳቸው يدعون الى ربهم الوسيله ايهم اقرب ግዴንን አያ አንቀጹ ስንት ነው ብሏል ብዙ ጊዜ አለፈ ስንት ነው من سوره الاسراء እዛ ላይ እንግዲህ ቂራአ የሚናገሩ ተፍሲሮች ካሉ እንታያላችሁ طيب 57 ነው ስንት ነው يعني እዚህ تعليق አርገው ان جميع الصالحين الذين يدعوهم المشركون مشركوች የሚጠሯቸው ድረሱልኝ የሚሏቸው የሚያመልኳቸው ويستغيثون بهم اما توسلا الى الله ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ተወሱል በማድረግ በኩልም ቢሆን ليقضي حوائجهم الله ሐጃቸውን እንዲያወጣ እነዚህን ሰዎች ጣልቃ አስገብቶ አማላጅ አድርጎ በመጣራትም ቢሆን واما استقلالا بان يطلبوا منهم قضاء الحاجه ወይ ደግሞ ራሳቸውን ችለው እነዚህን አውሊያዎች ድረሱልኝ ሐጃዬን አውጡልኝ የኛ ካሎች እንደዚህ ነው የሚሉት ብለናል ያጀባው ተወሱል የሚሉት ከላይ ተላይ ነው ግን የሚሉት ምንድነው ያረጋሉ ነው የሚሉት ልጅ ይሰጣሉ ይላል ዱቄት ያረጋል ይላል በማዕና እኮ ነው ታና ኢንካር ካረክ ምን ያረጋል ይላል እሱ ዱቄት ሆኗል ኢዛ መንኺራ
አንተ አጥበው ከፍነው ሰግደህበት ራሱን ለምን አልቀበረም? ያሸባብ ሰው ዶቄት የሚያረግ ከሆነ ሰው እንደዛ ከሚያረገው ሲሞት ራሱ ለምን ሞተ? መጀመሪያ ከሞተ ምን መሆን አለበት? ራሱን ከውኖ ለሕዱ ሄዶ ተኝቶ ቆፍሮ ያሸባብ አይነ ዕቁሉ الناس የሰዎች አቅል ይደረስ። ስለዚህ ቅድም እንዳልነው ለሁም ቁሉቡን ያኩን እያለ የለም ነፊ ሲያረግ ቁርአን አንዳንድ ጊዜ ምን ያረጋል ብለናል። እያለ ጥቅም ላይ ካልዋለ እንደሌለ ነው የሚያረገው ቁርአን። ሱሙም ቡክሙን ዑምዩን የሚላቸው እኮ እያዩ ያያሉ ይሰማሉ፣ ግን ፋይዳ የለውም። ሐቅን አያዩም፣ ሐቅን አይስ እና ስለዚህ በተወሱልም ቢሆን ራሳቸውን استقلالንም ዳዕዋ የሚያረግ የሚጣራም ቢሆን ሙዕተቂዲነ بأن الله وهبهم التكوين والتصرف ይሄ አህባሽ የሚባሉት እንግዲህ አሁን አቃኢደ ሙስሊሚን እንደዚህ የወረበሩ ያሉ ሰዎች አቂዳቸው ይሄ አውሊያዎች አላህ ሰጥቷቸዋል ተሰሩፍ ተቀብሩ መጥቶ የባሮችን ሐጃ አውጥቶ መልሶ ቀብሩ ይገባል ይላል። هذا دعوة صريحة إلى الشرك، والله دعوة صريحة إلى الشرك بالله سبحانه وتعالى. إن تنكك مالت علب بس عينة بيهن أمي عملك واتشو متعرض هالو أولئك الصالحون نزل متعرض هكالو مشتغلون بأنفسهم براساتشو بيزيهون عليا لنا الله سبحانه وتعالى بنفسه تشاتشو مشغولوش ناتشو يدعون الله لها لأنفسهم لنفسه تشاتشو الله ما استنالوا يلمنالوا يقزالوا ويتوسلون إليه بعبادته ولا الله يقرب الله بماملك بإخلاص مخلصين له الدين خائفين عذابه يا الله انقطعت يفرس يونو راجين رحمته زنة يفلقوا تصفى يرقوا سيونو وإذا لم يملكوا لأنفسهم نفعا ولا دفع ضر لراساتشو تكمننا قدات مكلات قال ملكوا فكيف يملكون لغيرهم ضرا أو نفعا لليلا فاكدوا شيء من الله يا شباب ها يعطيه ولا ما يعطيه ما يعطيه فاكدوا الشيء يا شباب أنت هون لمثاليني عندنا قرندسات إيه زي عبادة وستايقبام كتاب إيه نسخة لين فتحوا المجيد نعم ترفك علي إني اللي نمسته بتلين امسته من سيهونين ويالكونو تينورين أما فاقد الشيء لا يعطي النزهة قالوا لراساتشو اندي تقموا كعذاب كمنامن የሚፈልጉት ከአላህ ነው በእነሱ የሚመልኩት ነገር ለራሳቸው እንኳን የላቸውም ከለላቸው ለሌላ እንዴት አድርገው ይመልካሉ المسألة واضحة لكن الشياطين والهوى والنفس الأمارة بالسوء وعلماء السوء ሰዎችን ያባላሻሉ ስለዚህ ከዚህ አያ ምን እንረዳው አሁን የተባለውን ነው ወደ ተፍሲሩ ስንገባ قال العماد ابن كثير رحمه الله እሳቸው ምን አሉ وهذا لا خلاف فيه بين المفسرين خلاف يلبت معنى وهي بمهنو هون يالفوا بمهنو وذكره يعني قال بኋላ ይሄንን معنى العماد ابن كثير أوستوتال عن عدة من أئمة التفسير ከተወሰኑ እንግዲህ ከተፍሲር መሪዎች ምሁሮች ይሄንን ተፍሲር ዘክረውታል ከአይማዎች ነቅለው ያሉ ነው فإلى تفسير ابن كثير ያለው ሰው ያ قال العلامة ابن القيم رحمه الله تعالى في هذه الآية እዚች አንቀጽ ውስጥ አሉ ሲፈስሩ ደግሞ እሳቸው ذكر المقامات الثلاث ሶስት ደረጃዎችን ማውሳት አለባት እንግዲህ أركان العبادة كهم بفتم ذكرنا السل يامتولن سنت ركن الله تبلوال ሶስት አለ እሱ ሶስቱ ሁሉ እዚች አያ ላይ ተዘክረዋል الحب اتباع ካረግን እንግዲህ በጀርናው ምንቀራው አንደኛ محبة አለ وهو ابتغاء التقرب إليه محبة ማለት ወደ አላህ Subhanahu Wa Ta'ala መቃረብን መፈለግ والتوسل إليه بالأعمال الصالحة ደጋግ በሆኑ ስራዎች ወደሱ መዳረስ ይሄን حبን በዝፈስ والرجاء والخوف قطع ካረግን እንግዲህ الحبም ይቻላል ሌላ المقام الثاني رجاء تسفى ማድረግ يرجون رحمته والخوف ሶስተኛ ደግሞ ويخافون عذابه ሶስቱንም መቃማቶች እዛ አያ ላይ ተዘክረዋል وهذا هو حقيقة التوحيد
حقيقة التوحيد مالت إيه راسنا بدي الله سبحانه وتعالى سنعمل يا شباب بالحب والخوف والرجاء نيش وشتوك على تجنانيو بحب بتشاك وانا من اندمي هون سويه بخوف بتشاك وانا من اندمي هون برجاء بتشاك بزوف تفاصيلو تشالفوا سلازي نيش وشتو እንግዲህ እዚህ ላይ መቃማት አሏቸው አቅጣብም ይሏቸዋል በሌላ ቦታ على كل الاحوال لا مشاحه في الاصطلاح حقيقه التوحيد هي راسنا وحقيقه دين الاسلام يسلمنا ሃይማኖት እውኑ የሶስቱ ሲሟላ ነው كما في المسند عن بهز بن حكيم عن أبيه عن جده في مسند الإمام أحمد تخرجون النعل بهز بن حكيم كم يبال سوية عن أبيه كأباته يزونه ميورا وهو حكيم عن جده كاياته جد بهز انقلي بزوج الزيب لنا معاوية بن حيدة الكشيري السنة معاوية بن حيدة كالسويزو أنه قال للنبي صلى الله عليه وسلم والله يا رسول الله ما أتيتك إلا بعدما حلفت عدد أصابعي هذه ألا آتيك فبالذي بعثك بالحق ما بعثك به إيه سوية معاوية بن حيدة الكشيري لنبياتين صلى الله عليه وسلم من على أي واشمكوا يا شباب وشيت يلاتشو قال للنبي صلى الله عليه وسلم لنبياتين من على والله يا بالله ملالله يا رسول الله أنت يا الله ملاكتنياو ما أتيتك ودرسوا المتاهم أنتنا المتاهم مال إلا بعدما حلفت كمالك بهالانجي عدد أصابعي هذه بالنزه بطاطوچه ቁጥር እንግዲህ እጁን ሁለቱንም ከሆነ የተቀሰው ስንት ጊዜ ምያለሁ ማለት ነው ወደ አንተ ላልመጣ እንግዲህ እንደዚህ ከሆነ ያለው 10 ጊዜ ምየ ነበር እንግዲህ በጃሂልያ ያረጋው ነገር ነው ባንድ ጣቱ ባንድ እጁ ከሆነ የተቀሰው ስንት ምያለሁ ማለት ነው ባይ መሐመድ የሚባል ሰውዬ ዘንድ ዝር ላልል ብዬ በእነዚህ በጣቶቼ ቁጥር ከማልኩ በኋላ እንጂ አልመጣሁም ነው ምን አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ هداه እና ይሄንን ካለ በኋላ ምን አለ አላ አትየክ ላልመጣ የጣቶችን ቁጥር ከማልኩ فبالذي بعثك بالحق لا يسوي بحق بلاكه ጌታ ጠይቀሃለሁ ነው ما بعثك به الله سبحانه وتعالى يلاكه أنت بمن نجرنا وده من دنا متتعرّاو الله يلاكه بمن دنا وبلو بحق بلاك أشتوكيتا يتأيّقاتشونه مناشدة يارك يهنن تأيّقاتشو معاوية بن حيد رضي الله عنه قال نبياتين صلى الله عليه وسلم من قالت إنين ما الله يلاك بني الإسلام قديه خبر لمبتدئ محذوف ما بعثني به الله من دين مالتاچو ነው الاسلام ዛ ጥያቄው ላይ ስለተዘከረ ይጣላል ስለዚህ ከሙብተዳና ከخبر የታወቀ ይወድቃል ብለናል طيب እኔንም አላህ የላከብኝ ነገር ከጠየቀኝ እስልምና ነው እስልምና ወደ እስልምና ተጣራ ብሎ ወደ እስልምና ሃይማኖት ነው የምጣራው ወመል እስላሙ ሻሂዳችን እንግዲህ እዚህ ላይ ነው እስላም ማለት ምንድነው أبرارالين وملو صحابي قال أن تسلم قلبك وأن توجه وجهك إلى الله وأن تصلي الصلوات المكتوبة وتؤدي الزكاة المفروضة دي حقيقة الإسلام هنا اسلمنا ما لا تعالوا قلبه لا الله مستت قلبه استللا نجرن دايقبا قال الله وجهين أقطعشان ودى الله بالشال التارك هون እኮ ችግራችን ያ شباب እኛ ተወጁሃችን በጣም በዛ ወደዚህም ተወጁ ታረጋለህ ወደዚህም ተወጁ ታረጋ አቅጣጫ ወጀሃ ወደ አላህ ብቻ Subhanahu Wa Ta'ala መሆን እስልምና ማለት እሱ ነው ግዴታ የሆኑ 5 ወቅት ሶላቶች አሉ እነሱን በትክክል ልትሰግድ ከዛ ዘካ ልትሰጥ በብዛት እንግዲህ ዘካና ሶላት ምን አይደረጉም ተብሏል አይለያዩ ቀሪናን او ቀሪነታ ይሄንን ተብሎ እንደተፈሰረው እነዛ አልመቃማቱ ሰላት እንግዲህ እዚህ ውስጥ እዛ ሐዲስ ውስጥም ይካተታሉ الحديث اسناده حسن رواه النسائي الامام النسائي
አምስተኛ ጁዝ ይላል صفحة 4 እና 82 ላይ ያለው ሰው እንግዲህ اختلاف النسخ ከሌለ ያ مسند الامام احمد شارحون ዳሉት አራተኛ 46 እና አምስተኛ 3 እና 4 ገጽ ማለት ነው አምስተኛው ጁዝ 3 እና 4 ገጽ ላይ من طريق ابي قزاعة وبهز بن حكيم كلاهما ابو قزاعة بهز عن حكيم بن معاوية عن معاوية بن حيدة به እንዳሉ እንግዲህ ቦታውን مصدر ذكرዋል እዛ ላይ ማየት ስለዚህ معاوية بن حيدة حديث منن يفسر لنا ليالن شهادة لا إله إلا الله توحيد كم يفسروا أحاديثوች ነው وأخرج محمد بن نصر المروزي من حديث خالد بن معدان عن أبي هريرة رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم إن للإسلام صوى كفلقنا من قدي ننونوال ومنارا كمنار الطريق من ذلك أن تعبد الله ولا تشرك به شيئا وتقيم الصلاة وتؤتي الزكاة وتصوم رمضان والأمر بالمعروف والنهي عن المنكر رواه محمد بن نصر المروزي في تعظيم قدر الصلاة لكتاب اسمه محمد بن نصر أحد المحمدين نو قصاتهم هنا مجلس لا ذكر الله يا شباب محمد بن جرير الطبري محمد بن نصر المروزي محمد بن خزيمة إمام الأئمة نزل سوستو بعنده ነው مصر ላይ የሆነ ቂሶ አጋጥሟቸዋል ብለን ያነሳነዋል ሙዓሲሮች ናቸው እንግዲህ ሶስቱ ይህ ሰውዬ تعظيم قدر الصلاة تهجد قيام الليل የሚባል مختصر مطول كتاب አለው محمد بن نصر المروزي تعظيم قدر الصلاة የሚባልም ኪታቡ ላይ 505ኛ ሐዲሱ ማለቱ ነው والحاكم عندنا 21 وابو نعيم في الحلية مستنيا 107 ብዙ ጠቅሰዋል المهم في النهاية حديثنا طرس ያደርጉልን الشيخ الألباني عليه رحمة الله في السلسلة الصحيحة 333ኛ حديث من አድርገውታል ይያሉ ጥሩ حديث ነው ብለውታል صحيحውታል እንግዲህ سلسلة الأحاديث الصحيحة وشيء من فقهها وفوائدها إلى العنوان كامل እሱ ካለ 333 ታያለህ ይሄንን ሐዲስ እም እንግዲህ ሸሃደተ ላ ኢላሃ ኢላላህን ከሚፈስሩ አሐዲሶች ነው ምን አሉ አቡ ሁረይራ ረዲየላሁ ዐንሁ የአላህ መላእክተኛ እንዳሉ ኢነ ሊልኢስላሚ ሹዋ ለእስልምና ምልክቶች አሉት الصوى الأعلام المنصوبة من الحجارة في المفازة المجهولة يستدل بها على الطريق واحدتها صوة كقوته أراد أن للإسلام طرائق وأعلاما يهتدى بها سيبرر الفقيه عليه رحمة الله انقدي صوة كونا مفررنو صوا بصادنو سو كونا دقمو ملكتوች እንግዲህ መፋዛ ማለት የጀበብ ትል ያለ ሜዳ አቅጣጫ የሌለው ምንም ማዕለም ምልክት የሌለው ሲሆን እዛ ላይ አቅጣጫን ምንን ለማወቅ ምን ያደርጋሉ ሰዎች ድንጋይ ተክል ድንጋዮች ያስቀምጣል እሱ ምልክት ማለት ነው መናራ ማለትም ይሄው ነው غير لعن الله من غير منار الارض ይሄ አሽባብ ባላገሮቹ ጃሂሎቹ ራሱ ሲያርሱርሻ ዲብም ይባላል ዲብ ማለት ምን ማለት ነው ያውን እናንተ በመታወቁት እዛ አስፋልት ላይ ለፍጥነት መቀነሻ የሚጠቀሙት ነገር እንደሱ ያለ ጠቢዒ በኔ መሬትና ባንተ መሬት መካከል ዲብ ይተዋል አሁን ቀርቷል ይባል ያን እኔም አልነካው አንተም ምን አታረገው አትነካው ሐድ ነው ممنوع الاقتراب اليه ያንን የቀየረ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን ብለዋል لعن الله من غير منار الارض ድንበር አፍራሽ አላህ ከረህመቱ ያርቀዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሰው ሐቅ ይገብ አንዴ በማረሻ ዘንድሮ ነካ ያረጋታ ከርሞ ሸርሸም ያረጋታ ሰነቴን 30 ምን ያረጋዋል ወደ ራሱ ያስገባው ይሄን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በጥብቅ ከልክለዋል መኖሪያ ቦታም እንደዛው የርሻ ቦታ እንደዛው አትክልት ለምን ማምጥቻው ነው ይሄንን አሁን መናር ማለት ምልክት ነው የኔ ድንበር እዚህ እንደሚያልቅ ያንተ እዚህ እንደሚያልቅ ምልክት ነው አይቀርብም ስለዚህ እስልምና እንደዚህ በዛሂር በሚያውቁት እንግዲህ እየመሰሉላቸው ነው ምልክቶች አዕላሞች አሉት
እነዛን ካላከናወን እንግዲህ እስልም ነኝ ማለት አብደላህ መሐመድ መሆን ችግር ይፈጥርብሃል በቢጧቃ በመታወቂያ በፓስፖርት እስልምና አይኖርም የሚኖረው በተግባር ነው طيب ስለዚህ ሱአለው ومنارا من عطف المرادف ነው ምልክቶችም አሉት ከመናር الطريق አሉ እንደ መንገድ ምልክቶች من ذلك كذا ከእስልምና ምልክቶች መካከል أن تعبد الله ولا تشرك به شيئا الله በብቸኝነት ማምለክህ ማንንም ምንንም ሳታጋራ የምትገዛ የምታመልክ ከሆነ እስልምና መናር ምንድነው እየተባለ ነው አንተ አለዘን ቀጥሎ ከተውሂድ በኋላ ወትቂም الصلاه ሶላትን አስተካክለህ መስገድ እንግዲህ منها የሚለው خبر مقدم او من ذلك የሚለው خبر مقدم ይባላል أن تعبد الله የሚለው ደግሞ عن مع اسمها وخبرها مبتدا مؤخر ነው عبادتك الله اللهን ማምለክ وإقامتك الصلاة وإيتاؤك الزكاة وتصوم رمضان كذلك لذا ነው እንግዲህ أن تعبد ያለው بمعنى الاسم ስለሆነ تأويلا من تعطفበት والأمر بالمعروف قالوا ذلا وأن تأمر سائل من قالوا والأمر بالمعروف بمبتدا مؤخر لا يتعطف ነው በመልካም ማዘዝ والنهي عن المنكر كما تفو مكلكل من منارات الإسلام ከእስልምና ምልክቶች አዕላሞች ነው ስለዚህ ሸሃደት አላህ ኢላሃ ኢላላህ ማለት ምንድነው ተውሂድ ማለት ነው ተውሂድ ላይ ኢማንያት ላይ አዕማልም ይገባል እንግዲህ ተውሂድ ማለት ያጀባው لابد ان يشتمل على النفي والاثبات እንግዲህ አላሁ ኢላሁን ብትል ምን ይባላል ይሄ ያጀባ አላሁ ኢላሁን አላህ አምላክ ነው ምን ይባላል ኢስባት فقط ዘይዱን ቃይሙን አለ ዘይድ ምን ሆኗል ማለት ነው ቆሟል ሌላ ሰው ይቆማል የለም አይመራም ይሄ ዘይዱን ቃይሙን ያለው አላሁ ኢላሁንም ከአላህ ሌላ በሐቅ የሚመለክ አለመኖሩን ምን ያረግም ይያል ላ ኢላሃ ካልክ ደግሞ ምን ይባላል ይሄ ኩፍር ነው አላሁ ኢላሁን ደግሞ ምን አይሆንም ይያልን ነው ስለዚህ ምን መባል አለበት ላ ኢላሃ ኢላላህ ተውሂድ የሚባለው ቁርአንን ከቀራ ሐዲሶችንም በደንብ ታስተነተን በሁለቱ ነገሮች ላይ ምን ሲያደርግ ነው ተውሂድ የሚባለው ይያልን ሲያካትትም وهذا معنى لا اله الا الله لا بد من الاثبات ولا بد من النفي نفينا اثبات ካልመጡ معنى التوحيد ومعنى الشهاده አይገኝም طيب ይቀጥላል وهذا معنى قوله تعالى አሁን ያሳለፍነው الله سبحانه وتعالى እንዲህ ማለቱ ትርጉም ነው ومن يسلم وجهه الى الله وهو محسن فقد استمسك بالعروة الوثقى እንግዲህ ብዙ ጊዜ ተፈስሯል ወጅሁን ለአላህ የሰጠ ሙህሲን ሆኖ በአስተማማኝ ገመድ ያዘ وإلى الله عاقبة الأمور የነገሮች መጨረሻ ወደ አላህ ነው ይላል ስለዚህ እንግዲህ ኢኽላስንም ይሄንን ኢትባዕ ሙታባዓንም ምን ያካትታል ብለናል ይሄ አያና ይሄን የመሳሰሉ አያቶች ምንድነው شروط قبول الاعمال ያካተቱ አንቀጾች ናቸው እነሱም ምንድናቸው الإخلاص والمتابعة ስለዚህ ተውሂድ የሚባለው ነገር ነፊና ኢስባት ካላካተተ ተውሂድ ሊባል አይችልም ነው ስለዚህ ወደኛ ስንመጣ አሁን ይሄ ችግር እንግዲህ እስላምን ብዙ ጊዜ ፈስረናል ያሸ ወልእስቲስላሙ ሊላሂ بالتوحيد والانقياد له بالطاعة والبراءة من الشرك إيه لا بد منه يا شباب إيه انقدي لا إله إلا الله سنن بحق ميقزوت كالله ليلا يلما الله بتشانو كالك كالله ليلا ميقزواتشون أكالاتوش باتك علي من تارقال إنكار تارقال تكفر بها كالله ليلا يال عملكوت የሚያረግንም አካል ምን ታረጋለ የነሱንም ዒባዳ አሁን ያለው አይሁዶች ነሳራዎች ሸያጢኖች በሐቅ ላይ እንዳላደሉ ካላመንክ የነሱም ዲን ነው እስልምናም ዲን ነው ካልክ ለም ተስሊም ሙስሊም አይደለም እኔ አይደለሁም ያልኩት ያሸባ አይማዎቻችን የላ ኢላሃ ኢላላህ ማዕና ራሱ ይሄን ሽርክ ሙሽሪኮች ኩፋሮች ያሉበት መንገድ
የተሳሳተ ባጢል ኩፍር ነው ካላልክ ምንድነው ምንላው ሸባብ የሙሽሪኮች የነሳራ አይሁዶች እንዲ በባጢል መሆኑን ካላመን ወይም ከተጠራጠር ارتكبنا ناقضا من نواقض الاسلام አሁን ሼክ መስለው ያሸባብ ይሄን የሚሉን ስላሉ እኛም ሙእሚኖች ነን አሉ እነሱም ደግሞ በዛኛው በየትኛው ኢማን ያሸባበሩ አንድ እነዚህ ሳሊሱ ሰላታ ያሉ ቀድም ስንለፈልፍ ቆይተን ኢሳን ያመልካሉ እናቱን ያመልካሉ ስላሴ ይላሉ እንዴት ብለው ሙእሚን ይሆናሉ ይሄንያ መጠንቀቅ አለብን እንንቃኛ ሙብተላ ስለሆነ ነው ነዒሹ معهم ሙላያና የሚያረጋለ እዛ እንደ ጠረጴዛ ላይ ቆመው ተቀምጠው አላህ እንኳን ማለት ይፈራሉ ያሸባብ እሱ ነገርዮሽን ኹጥባውን የሚጀምረው ማን ነው ብለናል የንም ያህል እንትን ይዞዝ አያፍር በስላሴ ይጀምራል اجتماع በምን ይጀምራል ያሸባብ በኩፍር ይጀምራል አንተ እዛ ላይ ቁሉ ላ ኢላሃ ኢላላህ ብትል ምን ችግር አይል አላህ እንኳን አይሉም ሄዳችሁ ስሙ ያሸባብ ምን ይላሉ ፈጣሪ ይላል በፈጣሪ ስም ምና ላ ይሄ እስልምና ተጥቢቅ ሳይሆን ይሄ እስልምናን ከላይ ሆኖ መምታት ስለዚህ ብዙ ጊዜ ተንቢህ አርገናል የላ ኢላሃ ኢላላህ ማዕና ካላወቅን ካልተገበርን ስማችን አይበቃንም ስማችን ጋር ስምም ጥሩ ስም እንዲጠራ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሸርዐዋ يوم القيامه እንግዲህ የምትጠሩት በአስማኢኩም ወአስማኢ አባኢኩም ነው ምን አርጓሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጥሩ ስም መጥፎ ስሞችንም የቀየሯቸው ላኪን አልስም ለሚከተለው ተውሂዳችን ከሌለ ስም ቢያምር ምንም ትርጉም የለው ብዙ ጊዜ በያለው እኮ ያሸባብ አረቦች የለም የሰማነው የለም ሲሰልም ስሙ የተቀየረለት የለም እዛውን ሀገራችን ላይ ሲሰልም ስም መቀየር ምን አርካን الاسلام አርገው የሚረዱ ሊኖሩ ይችላል ስሙ ሽርክያት ከሌለበት ኃይል ስላሴ ካልሆነ ገብረ ፉላን ካልሆነ ገብር ማለት ያሸባብ ባሪያ ማለት ነው ገበር ማለት በአጀም ምን ማለት ነው ባሪያ ማለት ነው ገብረ ማርያም ከሆነ ይቀየራል ምን ማለት ነው አብዱ መርየም ማለት ነው ገብረ ኢየሱስ ከሆነ ይቀየራል تعبير لغير الله ነው አይሄድም ሰልሞ ገብረ ኢየሱስ አይሆንም ከዚህ ውጪ ግን ከሆነ ያሸባብ ስሙ ሌላ ነገር ከሆነ ሽርክያት ከሌለበት ከፈለገ ስም ጥሩኝ ካለ እንጠራዋል ካልፈለገ ምን ማድረግ ይችላል ይያልን ነው ማህዙር ከሌለበት ስሙን ጠብቆ መሄድ ይችላል ምክንያቱም የሰለሙ ሷሃቦች በአጠቃላይ ምን አልተደረጉም ይያልን በስም እኮ ይስማማሉ የአረበኛው ቋንቋቸው ምናምናቸው አንድ ነው ስለዚህ ዋናው የሚያስፈልገው እንግዲህ እምነት ነው ስለዚህ ላ ኢላሃ ኢላላህ ነፍየን ወኢስባተን ማረጋገጥና ማወቅ አለብን ከዛም አልፈን እኮ ባብ ምን ሚል ባብ ቀርተናል ያሸባብ አዱዓ ኢላ ሸሃደቲ አላ ኢላሃ ኢላላህ መጣ አንተ ብቻ አውቀ አንተ ብቻ መተግበር አይበቃህም እንግዲህ ሙስሊሞችንም ማስታወስ غير المسلمين ደግሞ بالتأسيس መጣራት አለብን እንግዲህ ያልቀውል المفيد ብዙ ጊዜ ዘቅተዋል ያጀባ በጣም ሙፊድ ኪታብ ነው ከስሚህ ነው ብለናል ወቅት አድርገን እዚህ ጀንበ فتح المجيد ምን ማድረግ አለብን አሁን ካልተቀራ ደግሞ አይቀራም ካለህ መክተባ ከሰዓትህ ትንሽ መድበህ ثلث ساعه نصف ساعه በማላዕን ያልፋልኩ ብዙ ሰዓቱ ዝም ብለን ነው የምናሳልፈው ይሄንን ትገልጻለህ የተቀራውን ትንሽ ታይና እዛ ላይ ደግሞ حول الدرس الذي قرأناه الآن من ጽፏል ስታየው ማዕናው እየገባህ ይሄዳል እሳቸው ደግሞ ሰውየው ምንድናቸው ብለናል ይሄ ሰውዬ እኮ ትንሽ ቀደም ያሉ ሰውዬ ናቸው ሷሂቡ فتح المجيد ሷሂቡ قول المفيد ደግሞ ምንድናቸው ቀሪበን የነበሩ ሰውዬ ናቸው 20 ምናምን አመታቸው ረሂመሁላህ ስለዚህ ወደኛ ሰዓት ያለውን ሁኔታም ትንሽ ምን ስለሚያረጉት ዳሰስ ስለሚያረጉት የበለጠ ከዚህ ደግሞ ያምን ይሆነናል ይረዳሃል ከሊሙና على قدر ምንድነው የሚባለው ዕቁሊ በዚህ በዋቂዑ ዳሰስ ሲያረጉልህ አንዳንድ አምስላዎች ያመጡ ሲነግሩ እየረሰከልን ይሄዳል አቂዳችን ስለዚህ ተኩረታችን በተውሂድ ላይ ያ
تقي الدين الهلالي ያሉትንም ኪታቡን ሲጀምር በያለው ያጀባ ኪታቡ ተውሂድ አንዴ ቀርቻለሁ ብዬ መታው የለብኝም እኔ እንደማረግ አሉ እሳቸው የሚያደርጉትን ሲጨርሰው ምን አረጋዋለሁ መትኑን እንኳን ቢያንስ ስትጨርሰው እንደገና በቀራሁት ቁጥር አዳዲስ ፋይዳ ምን አረጋለሁ አሉ እጠቀማለሁ አገኛለሁ በተፈኩር በተደቡር እንግዲህ ተውሂድ الالوهيه ላይ ቢጤ የለውም ተብሏል ኪታቡ ተውሂድ የሚያጠነጥነውም ተውሂድ ምንድን ላይ ነው العباده ላይ ነው ተውሂድ القصد والطلب ላይ ነው ብለናል ሌሎችን ምግር መንገድ ቢዳስስ ስለዚህ እንግዲህ ባባችን ያለው ተፍሲር لا اله الا الله ተፍሲር التوحيد ስለሆነ አሁን የቀራናቸው ንሱሶች ኪታበን ወሱነተን ሁሉም ተባብረው የላ ኢላሃ ኢላላህን ማዕና ነው የሚፈስሩትና የሚያብራሩት ለሰማነው እንጠቀም አላህ ያርገን نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه